جو جیڑا بندہ اللہ تعالیٰ نال پیار کرے دے اللہ اندر پیار کرے دے ولی اللہ اپنے فرشتے کو دے تساں بھی اندر پیار کرو ولی تھی بس نہیں فرمینا اللہ سی فرمینے جو منادی دے جو پوری کائنات دے اندر کے تساں بھی سارے اندر پیار کرو آج جنہیں تو ٹوری ہو سو تو پھر گھروں اپنے او منادی دا اثر ہے جنہیں سارے کان تو نہیں سن دے لیکن سارا دل سن دے ماں کوئی دیا با کہنے میں نہ پہی پیر فرید دربار تو اب میں کو کی دیجو میں ایک کافی عرصے کو کہنی گئی پورا ٹبر ٹور پودے گھروں یہ سوچے سمجھے بغیر جو گھر دے کیا حالات ہیں آج تک آٹا ہی نہیں کیا ملتا ایسا میں نے جو کوڑ مشن کی او فرشتے منادی کرے جو فرید نال محبت کرو فرید نال محبت کرو جو جیرا بندہ اللہ تعالیٰ نال پیار کرے